لاڙڪاڻي مان اوهان کي خبر ڏيندا هلون، تعلقه رپورٽر گدا حسين جي رپورٽ مطابق لاڙڪاڻو سماجي اتحاد طرفان ايئرپورٽ روڊ الهه آباد ۾ عوامي جاڳرتا مهم جو هڪ خاص پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ مهمان خاص Larkana mayor Anwar Ali Nawaz Lahar, deputy mayor Muhammad Amin Shaikh, Daro town chairman Shahrukh Khan Sial جن شرڪت ڪئي. عوامي جاڳرتا مهم جو آغاز قرآن پاڪ جي تلاوت سان ڪيو ويو. سماجي اتحاد جي مرڪزي صدر شيخ حافظ بشير احمد حسيني، ديدار علي شيخ ۽ سماجي اتحاد جي ٽيم طرفان آيل مهمانن جو ڀرپور نموني سان استقبال ڪيو ويو. سندن کي گلن جا هار پارايا ويا ۽ سنڌ جي ثقافت سان نوازيو ويو. سنڌي ٽوپي ۽ اجرڪ جا تحفا پڻ پيش ڪيائون. جاڳرتا عوامي جاڳرتا مهم تقريب ۾ لاڙڪاڻو جي سوشل ورڪرن، پپن سومرو، احد خان سرهيو، قادر بخش ڪمانگر، عاشق حسين ٻوسڻ، انور علي کوکر، شمس الدين سروهي، مجاهد حسين ميراڻي، رميز شيخ، حاجن ڪوريجو، آغا نذير خان ٿهيم، نذير حسين ابڙو، ڪامريڊ نصير کوڙو، محمد محمد صالح کوڙو، غلام الله ڪوري، آصف جوڻيجو، لياقت علي عمراڻي، ارباب علي سولنگي، راجا منير جتوئي، حاجي غلام حسين جتوئي، زاهد حسين چانڊيو، ايڊووڪيٽ اسد الله ابڙو تقريب ۾ شرڪت کي يقيني بڻايو.